أزو سلامتنا بصحكم زخبركم تعذبتي كما يتوعلون نلوم قدام إسران هذا مقابي تكاتر استدلوا زينا ومسنادو حزنا لكم قريبنا لنا نمكت لكم بخبر زقدم إرمياس قبرلو عليه بقدام النت استاتو منستر نقدن إندسترين زي ما هنو يكبر واقعات حلقتي زملكت إوانا وحبريتاوتيو مبل 30 كلتن عامت مدمساس الزنادو تذكرو منستر حرشة أبتتك أمنت أربع الأمرهاني تنقى كبر تسويعو سمين كوريا ميسايلات كخاون كم زقل ستاتا كلت فتنها تاكايدا بسنك ورالان بد أمدر بدا لعل إسران 5 مليون سبات بحدقات ميت كتقوع كم زقلو تأميتو أب إيطاليا بسنك فيروس كورونا بإسران مقابي شبشمت إسران شوعات سبات كم زموتو تحبيرو أب زرزراتو منستر نقدن إندسترين أبزي كأنيات زي ترأيون زرلو زي ما هنوي كبر واقعات حلقتي زملكت وانا وحبريتاوتيلو دانايت قبري هوت تسابساب الله منستري نقدن إندسترين نتزاقيت أب هاجرنا زي تخسته كورونا فيروس مخنيت بمقبر أب قلة كبابيتات هاجرنا نزر أزولو وسخ واقعات حلقتي بزملكت وانا وحبريتا لوميك أدام إسران حدن مقابيت أوتيوم اتم منستري أبتناب إرينا زي سددو حبريتا أبزق النياتزي أواقاتات أقدستي حالختي كم أخلي ترتات شكور زيتي نايتريت حالختن كالوتن ترأيزولو موسخ واقاتات زي مخنين حلنا زقودولون مخانو بمتقاس نزي نمن نبابرو هزبي بقالو تازت سألو سقومتي دوب كقبرلو وسينو كمزلو أفليتو زي بوغرنا وطيدولو أقداز حبريتا أبزي أقر في اللايكاب كثم أسمارا زرق ذلو ناي واقاتات موسخ أو مركز مقباري حجيزي زخونو المخياف نتايو ببي قزيقو واقاتات زنهرو اللي قزيالو شكاتو نزخونا نقر تتغيمم واقاتات زنهرو لو كنتات علو زي حجيز الرئزلو خاا مستي ناي كورونا فيروس مركز بمقبار واقاتات في اللابزي عبزي الصومن زي وياب سالست زي أزيو خافت نبور دشت وزنبورو خافت نبور اللعلي بزتعات أطفه كشوط جميرهم الله حجيزة مجلس زي أبزي أمر كسكرنا إنا زي نوص أذلنا أبتي منستري حلافي كفلي وشت أوي نقدي أتو برخة تسفاي بزعبازي أبزهابو مجلسي اتي بزي حلاف النتاوين نقادو زر أزولو تكبار بحقي زحتت بسنة مقبار دما نوري مخان بمتقاس نايزوم لعلوم زتتقصو أقدستي هالختي أقوحو واقا كابتي بعلت عسرا لكاتيت كلتشحن عسران زنبورو وسيخو قبل علز الشتاء أقوحو خحب زترخبه ويكلوو يلن زبله بمسرة أواج زيكونو عسرا رح نقدي قصري 125 نزبار كلتشحن كلتن كساب موراس أقوحن محداق فقاد نقدن زات أقلل كبيد حقاو السقومتي كوسودو مخانو حبيروم حديث أواجنا انت أسبل أواج 125 كلتشحن كلتن انت أسبل ذا أوازية زقانة شكات أي كاب نورنا لعلي واقاتات مزوسخ وواقاتات مزحبة زقان نقر مزقبر سقوم تقصدوا اللي حبرنا ذا أوازية ذا أوازية مركز مبارك إنا نحنا نزا مجلس زي أوصينا هذا أبزي مركز غيرنا حجز قنا سقوم تقصد مخانو ما تنقع تعذا خستاي زي أوصينا هذا لنا مزد تعساسر ولا زم حق سرعة ناي زبا ما أكلون نزقنا تاسس تجنزبو زرون السافمون قبل ما حتى جميرو نزي ملكت تعزي زرقيحهم إذا سقوم تقصديهم سلزي أنا هنا خاني تا ناتم سقومتي نزل هنا ونزرع قديم نزل إحنا وطينا هذا لنا أقداسي حبريتا نوع زرع قديم ومسرت كعام السارع ثناصل زخون الساثم مشارختنا نسمع مشارختنا زخونو نزل سرح زي كوكاس أصورون كوكاسون مسانا نتحاوروا كوكاسون كوكاس أصورون ملو سلط أنسل زلوا حبيرنا نصرح لنا صراحيز أتو برخت أسعبو أبزي تفلالي كبابتات هاجرنا توافيرهم زركبو أبالات حقن سرعتن بمسرت إز ممرحي كابلومي أتحيزهم سقومتي كوسدو سلازخونو تتقام هزبي زخونة زي حقاو تقبار نقادو أبزري يلو نزملكتهم أبالات حقن سرعتن كحبرن مسقوم زقبرو متحببار كزايدن أتحساسيبو خزانة
كله يبلين يلون نستطق أما حزبي زبلة زخبرة نزل كل زيتات إذا مجلس إذا أوطينا هذا لنا سلازي أثم زخزنون دروع خمس قديم الزخزكو مزم مشارف تناخوينا سوقهم تعتكن السدينا زخزنو مالسي هورد زجبرو شك أصلا تدعليهم نزي أول مزي نحسن تعيش مخ جبرينا زلون بروث وسيدنا كساب لكنسا نايم سرات سقمتي كساب أزبط سقمتي ناخذ وسد حيالو هاجرات مسجات لبدا فيروس كورونا بمتأسسر وسخ واجاتات حلقتي قبل علي زجبرون نايم خزانن محبان سقمتي قبل علي زوسدو النجادو كاب معشاك تكال كساب مسراز فقاد نقدي زخيد سقمتي وزدا كم زلواي فلات مبل 32 عامات مدمساس ازنارو ب10 شمونت مغابيت اب كتما افعبت بلعل دمقه تذكروا ابتي بركز بلو نبرتي افعبتن كبابيان ابتي كابي زركبو ابالات حيلتات مكلخل كمون كاب كال كابيتا زمصو نغاديانن غدايم تغادلتي حزبو غنبار حرنت ايرتران سرخبلو سنسرات امحدارن وزوب افعبت اتو احمد محمد نور رجب اب زسمعو قال مدمساس ازنادو وصيت ناي 10 عامات مرير مربرابن صنع مختن حزبن تغادلاين مخانو متقاس ادمه مغزاتي اثيوبيا اب ايرترا زبقالو نصنت اتبسرلون علت رحو كم زي كون زرغاغصن منبارو غليصو اتاغاطامي نتعاب تاريخاو عوتن صنعات حزبن تغادلاين بزنصبار ባህላውን ስነ ጥበባውን መሰናዶታት ከመون ትረኻ ሰብ ወዕሎ ደሚቁ መንባሩ ወኪል ኤረና ሓቢሩ ኣብቲ ጽምብል ተሳተፉ ኣማሕዳሪ ዞባ ሰሜናዊ ቀያሕ ባሕር ዝነበረ ብርጋዴር ጀነራል ተኽለልሱን ሓዳስ ኣማሕዳሪት ናይቲ ዞባ ወይዘሮ ኣስመረት አብርሃን ብህዝቢ ኣፍዓበት ህያብ ተበርኪትሎም ካብ 17 ክሳብ 19 መጋቢት 1988 ዝተፈጸመ ቅያም ድምሳስ ዝናደው ኣብ ግንባር ናቕፋ ዓሪዱ ዝነበረ ልዕሊ 20,000 ምኩር መግዛእታዊ ሰራዊት ደርግ ምስ ሶቪየታውያን ኣማኽርቱን እልቢ ዘይብሉ ኣጽዋሩን ኣብ ውሽጢ 48 ሰዓታት ነበረ ዝኾነሉ ታሪኻዊ ስርሒት እዩ እንግሊዛዊ ጸሓፍን ናይ ታሪኽ ተመራማሪን ባዚል ዴቪድሰን ንስርሒት ምድምሳስ ናደው ምስቲ ቪየትናማውያን ኣብ ልዕሊ ሰራዊት ፈረንሳይ ዓወት ዘመዝገቡሉ ናይ 1984 ኩናት ደምቤንፉ ብምሳል ከም ዝገለጾ ይዝከር መድሃኒታት ጸረባለ ኣብ ኣጠቃቅሞምን ኣተሓዞምን ልዑል ጥንቃቄ ክግበረሎም ከም ዝግባኦም ክኢላታት ሕርሻ ዝምዕዱ እቲ ምንታይሲ ብግቡእ ምስ ዘይትጥቀመሎም ኣሉታዊ ሳዕቤኖም ኣብ ጥዕናን ኣካባቢን ከቢድ ስለ ዝኾነ ሚኒስትሪ ሕርሻ ኣብ ተጠቃምነት ጸረባለ መድሃኒት ጥንቃቄ ክግበር መልእኽቲ ኣመሓላሊፉሎ ንዝተዳለወ ጸብጻብ ሳምሶን ሃይለ ከቕርቦ እዩ منستر حرشة أب مهرت خميدرة نزر أزلوا بكلا أربع مدهانيت بمتقاس أب تتكامنت أربع مدهانيت أب فريات حملتن فراتاتن تنكأها جبرت أويعهم مدهانيتات أربع صار حساهو صارت هاي صار فانغاس صار أرض أفتن نماتودن تباهيلهم كم زغفالو زت عصات منستري مرزس لزخونو أبتاع أمن أتححز أمن لعلت إنكا خمس حتو بمبره بعفلت أنت إنكان أنت تتقيمنا لهم أب مكل خالن متبعن بالعاد بقلي زبركتوا جدع عب مخانو أنت زي كوين جناه أبتعنانا كبابن زسعبو هاسيا كبيد كم زخون فليت بفلاي أوشت أزرقي فروي أكلات تخلي زعاتو صار بالعاد أب إن تكملو اتمسرح لعلت إنكا حتى زبالة منستر حرشة مدهانيت أربالع مستندقه أب لعل فريات زغود فوترف مرف مدهانيت أبتعنا سبات حدقنيا سعبين سلزختل تتكامنت مدهانيت أربالع انت وحده كل التصومن قدم مقراي فراتاتن أحملتن كخون كم زقبعات انقعوم منيستر حرشا سعيبو بوهود محدرا مكل خال بالعات زفلت ميلا أب مقوتتصار بالعات لعل إجام كم زلو بمحبار معقوب بالعاتن حماماتن زخونو آتكلتي كباب حرشا مصراي نبالعات حرشا زدفو كالوت عينت حساهم التأتتاو كم اون حساهو السحب مبرهتن زتحازلو ماين مدلاو قال خابت بقليلو كقبر زكالن كاب سعبينات زدحنن مخان بريهم أمود أتادما استبكلا كوميداري نابعداغا هيقرب مس زملكتهم أكالات بمتحقاز أدلاي قصصر يقبر كم زلو بمرقاقات حرستوت نتبخيلاتات حرشا زوهاب نقونا عطا أما مدهانيت أربال عزملكات حبريتا تخطاتيلهم كتقبرو تتقمت دما تتنكيقهم كعدقو أزهاخيروم
ኣብ ከተማ ባረንቱ ዝርከባ ትካላት ወሃብቲ ኣገልግሎት ቱሪዝም ዝህቡ ኣገልግሎት ብምዕባል ጽፉፍን በቆን ኣገልግሎትን እንግዶትን ንምርጋዝ ዝዓለመ ኣስተምህሮ ንወነንትን ሰራሕተኛታትን ተዋሂቡ እቲ ብምውሃድ ክፍሊ ቱሪዝምን ጨንፈር ሚኒስትሪ ጥዕናን ዞባ ጋሽ ባርካ ተወዲቡ ካብ 17 ክሳብ 19 መጋቢት ዝተኻየደ ኣስተምህሮ ብቐንዱ ኣብ ምርጋጽ ብቕዓት ዝወሃብ ኣገልግሎትን ሓፈሻዊ ጽሬትን ዘተኮረ ነይሩ ኣብ ክፍሊ ቱሪዝም ዞባ ጋሽ ባርካ ሓላፊ ጨንፈር መጽናዕትን ምክትታልን ጸጋታትን ጎስጓስን ኣቶ ስምረት ገብረመድን ኣብ ጽላት ቱሪዝም ዝወሃብ ኣገልግሎት ጥራይ ንበይኑ ኣኻል ከም ዘይኮነ ብምጥቃስ ሰራሕተኛታት ብዛዕባ ዝነብሩሉ ከባብን ሃገሮምን ከምኡውን ጸጋታት ከባቢዮምን ክብርታት ሕብረተሰቦምን ክፈልጡ ኣፍልጦ ክህልዎም መሰረታዊ ምዃኑ ገሊጹ ዋና ዳይሬክተር ክፍሊ ቱሪዝም ዞባ ጋሽ ባርካ ኮሎኔል ሐመድ ዮሱፍ በወገኑ ምትእንጋድ ካብ መሰረታዊ ረቋሒታት ብቁዕ ኣገልግሎትን ዕቤት ቱሪዝምን ከም ዝኾነ ምጥቃስ ኣብቲ ሞያ ዝነጥፉ ሰራሕተኛታት ጽፉፍ ኣቕርቦትን መቕሉል ኣቀራርባን ብምዝውታር ንዕቤት ትካላቶም ክሰርሑን ጽላት ቱሪዝም ንምድንፋዕ ዕጃሞም ከበርክቱን ኣፀኻኺሩ ተሳተፍቲ በወገኖም ንተገዳስነት ናይቲ ኣስተምህሮ ምጥቃስ ቀጻልነት ክህልዎ ተላብዮም ካብ 2013 ክሳብ 2019 ኣብ ሃገርና 31591 ሓደጋታት ከም ዘጋጠመዩ ጸብጻብ ፖሊስ ትራፊክ ዘነጽር ከም ሳዕቤኑ 983 ሰባት ክሞቱን ከለው ልዕሊ 13000 ኣካላዊ ጉድኣት ወሪዶም ኣብ ንብረት ከዓ ልዕሊ 456 ሚልዮን ናቕፋ ዝግመት ክሳራ ስዕቡ ብ19 መጋቢት ኣብ ከተማ መንደፈረ ዝተኻየደ ሴሚናር ብቐንዱ ኣብዚ መዳይዚ ብደረጃ ዞባ ብዛዕባ ክግበር ዘለዎ ጥንቃቐታት ዘተኮረ ነይሩ ወኪል ኤረና ሸዊት ገብረ ብርሃን ዘዳለቶ ዜናዊ ጸብጻብ ሊድያ ተክለ ማርያም ከተቅርበያ ጨንፈር መጓዓዝያ ምድሪ ዞባ ደቡብ ምስ ፖሊስ ትራፊክ ናይቲ ዞባ ብምትሕብባር ኣብ ሕጊ መጓዓዝያን ኣብ ባይታ ዝርአ ዘሎ ትግባሩን ከምኡውን ኣብ ድሕነት ትራፊክን ክግበር ዘለዎ ጥንቃቐታትን ዘተኮረ ሴሚናር ንመራሕቲ ዓበይቲ መካይንን ወነንቲ ጋራጃትን ኣካይዶም ب19 መጋቢት ኣብ ከተማ መንደፈራ ዝተዋህበ ሴሚናር ሓላፊ ፖሊስ ትራፊክ ዞባ ደቡብ ሜጀር መሓሪ ኪዳነ ዘይጥጡሕ መንገዲ ዘይግቡእ ኣጠቓቕማ ጽርግያ ሸለልትነትን ዘይውሕስ ኣመራርሓን ከምኡውን ዘይንቡር ኩነታት ኣየር ካብቶም ቀንዲ ጠንቅታት ሓደጋታት ምዃኖም ብምግላጽ መራሕቲ መካይን ንድሕነቶምን ድሕነት ተጓዓዝትን ክብሉ ኣብ ምንቅስቓሳቶም ሓላፍነታውያን ክኾኑ ተላብዮም بزوبا درجة أب 2019 حق ترافيك بمتحاس كاب زتغسع 10494 تشكركرتي اتن شمونتا شحن 998 مكاين شحن 384 شكلتاتات 16 موتور سايكل 51 دما عربيا منبارن زحبره ميجر محري زخونت احسات وي حدقا مزفتم تارقا محاز وي حبرن عينة المكينة مستبهال نزتقود اسب تقالات افكا هزوز رديتنا بزرخبالو موسادن كالئن كابتون بقدامنا كوسدو زلوهم سقمتات مخانهم بزرزر أبريهم ميجر محارة أسعبو زغوانة تشفلع زلوا مكينة بزينة بوليس ترافيك فقاد متسقان بقبن كم زحتت أنت إيروم شللت النت تقندت أنك حدقات مخانو زحبرة حلاف مرمرة حدقات ترافيك زوبا دوبوب أتو باولوس كيدان بوغنو أبقزي من مرقطاتات مرعاتات كابرن هايمانتاو بعالات نزر حدقاتات نمكتا مرحت مكاينن أقارن تنقا أخقبرون بنقحات كنك أساقصون أزخاخيروم حق زي مفلات كابتا حتات النت آيد حنين زبالة حلافج أنفر موقعزيا مدر زوبا دوبوب أتو محارة حبت دما عمتاوي مرمرة مكينة مالت بولو خيقبر كامن قصغاس بزي درجحان ممرح فقار زي بالكان مشكركار كمون زيادة سبن نبرة متعان سعبين وكبير سلزخونة نفس وقف مراح مكينة دحنتون دحنت كالوقت نحل يخقو عزتلابيوم تساتفتي بوغنوم بوليس ترافيك ابناي قطران مسمرات زغبرو مقطصار نناي حمد منገድታት ውን ዝሽፍን ክኸውን ኣብ ከባቢ መዕረፊ ኣውቶቡሳት ብዓረብያ ዝካየድ ሸቐጥ ንሓደጋ ዘቃልዕ ስለ ዝኾነ ቆላሕታ ክወሃቦ ሰብሽክለታን ተማሃሮን ድማ ኣብ ኣጠቓቕማ ጽርግያ ስርዓት ክኽተሉ ዝብሉን ካልኦትን ርእይቶታት ኣቕሪቦም ስዕቡ ዝቐርብ ዜና ወፃ ሃገራት እዩ ሰሜን ኮሪያ ናብ ሎሚ 21 መጋቢት ኣብ ዘውጋ ሓለይቲ ሚሳይላት ክኸውን ከም ዝኽእል ዝተጠርጠረ ክልተ ፈተነታት ከም ዘካየደት ደቡብ ኮሪያ ሓቢራ እታ ሃገር ነዚ ፈተነ ናብ ባሕሪ ጃፓን ከም ዝወንጨፈቶ ሰብ ስልጣን ደቡብ ኮሪያ ገሊጾም ኣለዉ ይኹን እምበር መንግስቲ ሰሜን ኮሪያ ብዛዕባ እቲ ጉዳይ ዛጊት ዝኾነ መግለጺ ኣይሃበን ዘሎ ሰሜን ኮሪያ ነዚ ናይ 21 መጋቢት ሓዊስካ ኣብ ውሽጢ ሓደ ወርሒ ጥራይ ሰለስተ ተመሳሰልቲ ፈተነታት ከም ዘካየደት ጸብጻባት ጠቕሱ ንጉዳይ ፈተነታት ሚሳይል ብዝምልከት ካብ ሓያሎ ሃገራት ክቐርበላ ንጽንሕ ወቀሳታት ዝነጸገት ሰሜን ኮሪያ
ወታደራዊ ዓቕማ ንምጉልባት ክትሰርሕ ምዃና ትሕብር ቅሉላው ሓውሲ ደሴት ኮርያ ብሰላም ንምዕራፍ ዝተጀመረ ዝርብ ተስፋ ከም ሰኣነትሉ እትገልጽ ሰሜን ኮርያ ኒኩሌሳዊ መደባታ ከተስፍሖ ከም እትኽእሉን ከተጠንቀቕ ጸኒሓ በዚ ድማ ድሕሪ ምጅማር ዝርርብ ኣሜሪካን ሰሜን ኮርያን ካሃድእ ተስፋ ተነቢሩሉ ጸንሐ ጉዳይ ሓውሲ ደሴት ኮርያ ናብቲ ዝነበሮ ከይምለስ ተንተንቲ ፖለቲካ ስጋኣቶም ይገልጹ ኣሜሪካን ሰሜን ኮርያን ቅሉላው ሓውሲ ደሴት ኮርያ ንምህዳእ ካብ 2018 ዲፕሎማስያዊ ዝርርብ እኳ እንተጀመረ ከምቲ ዝድለ ይስጉም ከም ዘለ ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ ብሰንኪ ወረራ አንበጣ ምድረ በዳ ኣብዚ ዓመት እዚ ኣብ 10 ዝተፈላለዩ ሃገራት ልዕሊ 25 ሚልዮን ሰባት ብሓደጋ ጥሜት ክጥቅዑ ከም ዝኽእሉ ኪላታት ሕርሻ ኣሚቶም ብሰንኪቲ ተርእዮ ብፍላይ ኣብ ገለ ሃገራት ዞባ ቀርኒ ኣፍሪቃ ሕልፊ ካልኦት ክጥቅዓ ከም ዝኽእላዩ ውድብ መግብን ሕርሻን ዘጠንቀቕ ዘሎ እቲ ወራር ኣብ ወርሓት መጋቢትን ሚያዝያን እንተዘይተገትዩ ኣብ ዝመጽእ ወርሒ ሰነ ብ400 እጥፊ ክዛይድ ከም ዝኽእሎም ኪላታት ዝሕብሩ ውድብ መግብን ሕርሻን እቲ ወራር ብኣግኡ ንምግታእ 140 ሚልዮን ዶላር ክጽዋዕ ምጽንሑ ይፍለጥ እዚ ኣብ መወዳእታ 2019 ናብ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ዝወረረ አንበጣ ምድረ በዳ ኣብ ውሽጢ ዝሓለፈ 7 ዓመታት ኣብቲ ዞባ ካብ ዘጋጠመ ተመሳሳሊ ተርእዮታት ዝኸፍአ ምዃኖም ጸብጻባት ዝሕብሩ መልከፍቲ ቫይረስ ኮሮና ማለት ኮቪድ-19 ብደረጃ ዓለም ብናህሪ ኣብ ዝላባዓሉ ዘሎ እዋን ብ20 መጋቢት ኣብ ኢጣልያ 627 ሰባት ብማቶም ጠቕላላ ቁጥሪ ግዳያት ናይቲ ሃገር ናብ ልዕሊ 4000 ክብ ከም ዝበለ ሰመዚ ጥዕና ናይቲ ሃገር ሓቢሮም እዚ ትማሊ ኣብ ኢጣልያ ዝተመዝገበ ኣሃዝ ቫይረስ ኮሮና ክላባዕ ካብ ዝጅምር ንድሓር ኣብ ውሽጢ 24 ሰዓታት ዝበዝሕ ምዃኑ ጸብጻባት ይጠቕሱ ብዘይካዚ ኣብቲ ሃገር በቲ ቫይረስ ናይ ዝተለኽፉ ሰባት ቁጥሪ ናብ 47,000 ክብ ከም ዝበለ ሰበስልጣን ሲቪላዊ ድሕነት ኢጣልያ ኣፍሊጦም ኣለዉ እቲ ቫይረስ ንምክታ ኣብቲ ሃገር ዝካየድ ዘሎ ጥዕናዊ ንጥፈታት ከምቲ ዝድለ ውፅኢት ይርከቡ ስለዘየለ መጠን መልከፍቲ ብናህሪ ይውስኽ ከም ዘሎ ዝሓበሩ ኪላታት ጥዕና ቁጥሪ ሙታት ክዛይድ ተኽእሎ ከም ዝኽእል ይመቱ ኣብ ኢጣልያ ተመዝጊቡ ዘሎ ቁጥሪ ሙታት ካብቲ ኣብ ቻይና ዝተመዝገበ ብኣስታት 800 ዛይዱ ከም ዘሎ ይግለጽ ብደረጃ ዓለም መልከፍቲ ናይ ሓድሽ ዓይነት ኮሮና ቫይረስ ናብ ልዕሊ 276,000 ሞት ዝተለኽፉ ድማ ናብ ልዕሊ 11,000 ክብ ከም ዝበለ ጸብጻባት ይሕብሩ ኣብ ዝሓለፈ ወርሒ ለካቲት ምስ ኣሜሪካ ስምዕ ሰላም ዝኸተመ ዕጡቕ ጉጅለ ጣሊባን ትማሊ 20 መጋቢት ንኣባላት ጸጥታን ፖሊስን ኣፍጋኒስታን ዕላማ ዝገበረ ሓያል መጥቃዕቲ ከም ዘካየደ ማዕከናት ዜና ቃልሕን በቲ ኣብ ደቡባዊ ሸነኽ ናይቲ ሃገር ኣብ ልዕሊ ዝርከብ ወታደራዊ ማዕስከር ዝተኻየደ መጥቃዕቲ ብውሕዱ 14 ኣባላት ጸጥታን 10 ኣባላት ፖሊስን ከም እተቐትሉ እዩ ዝሕበር ዘሎ ብዘይካዚ በቲ መጥቃዕቲ 4 ኣባላት ጸጥታ ዳሃዮም ጠፊኡ ብምህላው ቁጥሪ ሙታት ክዛይድ ተኽእሎታት ከም ዘሎ ሰመዚ ኣፍጋኒስታን ኣሚቶም ኣለዉ እዚ ሓድሽ መጥቃዕቲ ዕጡቕ ጉጅለ ጣሊባን ዝሓለፈ ወርሒ ለካቲት ምስ ኣሜሪካ ድሕሪ ዝኸተሞ ስምዕ ሰላም ዝዓበየ ሰብኣዊ ክሳራ ዘውረደ ኮይኑ ኣሎ እቲ ኣብ ቀጠር ዝተኸተመ ስምዕ ጣሊባን ኣብ ኣፍጋኒስታን ዘካይዶ መጥቃዕታት ከቋርጽ ኣምሳዮ ድማ ኣሜሪካ ኣብታ ሃገር ኣዋፊራቶን ዘላ ሰራዊት ክትስሕብ ዝብል ይርከቦ ብሰንኪ እዚ ጣሊባን ዘካይዶ መጥቃዕቲ ትግባረ ናይቲ ታሪኻዊ ተባሂሉ ክግለጽ ጸንሐ ስምዕ ኣብ ሓደጋ ከኣቱ ከም ዝኽእል ናይ ቀረባ ተዓዘብቲ ይእምቱ ኣብ ደቡብ ኮርያ ተዋፊሩን ዘሎ ሰራዊት ኣሜሪካ ዝኽፈል ኣብ ልዕሊ ዜጋታት ናይታ ኤሳዊት ሃገር ከቢድ ሻቕሎት ፈጢሩ ከም ዘሎ ተሓቢሩ እዚ ዝግለጽ ዘሎ ደቡብ ኮርያ ነቲ ወታደራዊ ወፍሪ ዓመታዊ ልዕሊ 4 ቢልዮን ዶላር ክትከፍል ካብ ኣሜሪካ ተደጋጋሚ ጻውዒት ይቐርበላ ኣብ ዘለወሉ እዋን እዩ እቲ ክፍሊት ኣብ ልዕሊ ዜጋታት ደቡብ ኮርያ ብሓፈሻ ሰራሕተኛታት መንግስቲ ድማ ብፍላይ ቁጠባዊ ጸገም ከየስዕብ ከም ዝኽእል ዝጠቐሱ ዜጋታት ብ20 መጋቢት ኣብ ጎደናታት ከተማ ሶል ናይ ተቃውሞ ሰልፊ ከካይዱ ከም ዝውዕሉ ተገሊጹ ሰልፈኛታት እቲ ኣብ ሃገሮም ተዋፊሩ ዘሎ ሰራዊት ኣሜሪካ ክወጽዮም ዝጽውዑ ዘለው ምውጻእ ሰራዊት ኣሜሪካ ጸጥታዊ ስጋት ክፈጥር ከም ዝኽእል ዝሕብር መንግስቲ ደቡብ ኮርያ ግና ነቲ ጻውዒት ክቕበሎ ከም ዘይክእል ይእመት ደቡብ ኮርያን ኣብ ሃገሮም ተዋፊሩ ዘሎ ሰራዊት ኣሜሪካ ክጽውዑ እዚ ናይ ፈለማ ከም ዘይኮነ ጸብጻባት ይጠቕሱ ኣብ ደቡብ ኮርያ ካብ ጎረቤት ሃገር ሰሜን ኮርያ ክመጽእ ንዝኽእል ጸጥታዊ ስጋት ንምግታእ ብዝብል ዕላማ ልዕሊ 28,000 ወታደራት ኣሜሪካ ተዋፊሮም ምህላዎም ይፍለጥ ህላወ ናይቲ ሰራዊት ስትራቴጂካዊ ረብሓታት ኣሜሪካ ኣብቲ ዞባ ንምውሓስ ልዑል ኣገዳስነት ከም ዘለዎም ምስቲ ከባቢ ቅርበት ዘለዎም ተንተንቲ ዝሕብሩ ኣብ መወዳእታ
أمريكان شانان بتنكي فيروس كورونا نحرتن يواقسا مهلوان تقليتو بريزيدنت أمريكا دونالد ترامب نتي وهان فيروس كبل زساميو لبدا كورونا مبوقولو أبتا تشايناويت كتما مخانو متقاس نتشاينا وإسلو بريزيدنت ترامب تشاينا نتي فيروس نمقوصار تريون زلا قسقاسكو أنت موقوسة بزعوا من لبعو أغديمو كتحبر بزي مخالاقنا تحتاتيت كمزي قبرايو بإسرا مقابي تحبيرو يخون مباركي إلا تاتعنا تشاينا اتي فيروس كاب أمريكا نابهاقروم كم ساقرة بمحبار نتي بريزيدنت ترامب زتوهبه مقلتي نتي قومولو እቲ ቫይረስ ኣብ ወርሒ ጥቅምቲ 2019 ኣብ ከተማ ውሃን ኣብ ዝተኻየደ ኣማኢት ወተሃደራት ኣሜሪካ ዝተሳተፍሉ ኣህጉራዊ ስፖርት ሰራዊት ዝተኸስተ ክኸውን ከም ዝኽእለም እቶም ኪላታት ዝሕብሩ ዘለው በዚ ድማ ጉዳይ ቫይረስ ኮሮና ኣብተን ብንግዳዊ ጉዳይ ዘይተቃደዋ ኣሜሪካን ቻነን ፖለቲካዊ መልክዕ ሒዙ ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ ዝኸበርኩም ተዓዘብቲ ዜና ኣብዚ ፍጸም ብሩኽ መዓልቲ